جڏهن اڪبر حسن جو مرڪز آ جڳ ۾، هم نام جلي اڪبر. حسن جو مرڪز آ جڳ ۾، هم نام جلي اڪبر. هم نام جلي اڪبر. توجه آهي بابا سائين. حسن جو مرڪز آ جڳ ۾، هم نام جلي اڪبر. دل کي جواني آ تنهنجي صدقي ملي اڪبر. واه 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 جناب علي اڪبر سلام جي آمد مولا حسين علي اڪبر کي کڻي توجه منهنجي پاسي هجي توجه منهنجي پاسي هجي علي اڪبر کي کڻي مولا حسين فرمائن ٿا نانا اچي وئين الائي ڪاٿي توجه تان جو الائي ڪاٿي توجه جناب علي اڪبر اسلام به مولا حسين سان ڳالهايو آ ليڪن محمد بڻجي اڪبر بڻجي نه. علي اڪبر محمد بڻجي جڏهن مولا حسين چيو نانا اچي وئين علي اڪبر محمد بڻجي مولا حسين سان ڪلام ڪري علي اڪبر ڇا ٿا فرمائن سگهي ٿو. پاڪ جليء جو حڪم مليو ان حڪم کي مڃڻو پيو مون کي ٻيهر اچڻو پيو. پاڪ جليء جو حڪم مليو ان حڪم کي مڃڻو پيو. مون کي اچڻو پيو. رشتي ۾ هي تنهنجو ٻچڙو آهي تنهنجو ئي نانو. آهي تنهنجو ئي نانو. هيبت ۾ آهي تنهنجو بابو علي اڪبر. هائي هائي واه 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 زنده باد زنده باد زنده باد. اڳي فڪر پڙهڻ ٿو چاهيان جوانيء کي جواني ملي ڪيئن آ ڏسڻ ٿو چاهيان فڪر غور. اڄ به جواني گڻ ڳائي اڪبر جو ڪري سجدو پوء پائي ٿي سهرو. اڄ به جواني گڻ ڳائي اڪبر جو ڪري سجدو پوء پائي ٿي سهرو. ڇا ته حسن جو مثال ڏجي يوسف به تنهنجو صدقو. يوسف به تنهنجو صدقو. عرشن تي تنهنجي هيئن ڳالهه هلي اڪبر. دنيا جو دستور جڏهن به ڪو ٻار ڄمندو آ ان جي ماء هڪ هوندي آ. مان جناب علي اڪبر سلام جو فضائل پڙهندو چئي فڪر غور. هر ٻچڙي جي دنيا ۾ هڪ هوندي آ مڙي، تنهنجو اڪبر به مڙيو. هر ٻچڙي جي دنيا ۾ هڪ هوندي آ مڙي، تنهنجو اڪبر به مڙيو. هڪ عرب جي شهزادي جنهن جو نالو ۾ ليليٰ. جنهن جو نالو ليليٰ. ٻي امڙي زينب نازن جي پلي اڪبر. سبحان الله سبحان الله سبحان الله اڇا مقرر ڪيان.